Tell me pretty lies, look me in the face. Tell me that you love me, even if it's fake. People of Ruweng State are called upon to embrace peace and unity for the development of the state. The state's new governor, Thejit Daduit Deng, made the call at Sharikat area in Juba on Thursday after a reception party organized in honor of his appointment as the governor. Thejit also called on the people of the state currently in other areas to return to their state. Meanwhile, a member of the Council of States, Honorable Mary Ayan Majok, who is also the chairperson of the Specialized Committee for Peace and Reconciliation, urged the community to cooperate with the new governor for better service delivery. خمسة enemies ngong the poverty الفقر لازم يحاربوا، ignorance الجهل لازم يحاربوا بتعليم. في حاجة أساسي وأنا بقول لكم هنا وأنقلوا قبل ما أمشي روين، أنا ما أتحمل أي فساد. I will not tolerate any corruption. I'm very honest to you. أنا اشتغلت في القضائية من 2003 ل 2012. أنا ما سرقت أي زول. يا هو بيتي بينا. أنا قاعد نوم بيتي من قش. أنا I'm very proud. وأنا فخور جدا إنه نقعد في قش بتاعي ده وما في حاجة بعلم ضميري بالليل إنه سرقت بتاع مواطن أو شعب. لما لفينا في كل المقاطعات، هو زول ما عنده مشكلة مع أي مواطن تاني. نيجي عندي مشكلة تغير عن تبع دين كونت أتغنى تاكل كوينتي أتغنى لا نمتي كايتي بري. كل المقاطعات اللي لفينا فوقه، أي زول كان بيقول لكم رسيجي إن يمندا ينيكو فاكر عن المشكلة كبيرة، المشكلة البسيطة اللي فيش. أنا داير أكون صادق، الناس كانوا بيقولوا لو في مشكلة، مشكلة حقنا بكون مثلا كان عشان انت جاي وانت جاي تقول انت ايوه، لكن تيجي كان بيقول للناس نفس الكلام القيادة بتاعنا هنا قاعد يقولوا، انه ما في حاجة اسمه IO، ما في حاجة اسمه اي اس ال ام اي جي، كلنا اس بي ال ام. اس بي ال ام اوي، اس بي ال ام اوي. تيجي اكد للناس الكلام ده، وفي مفهوم بتاعي وحاجة الفراس كل مواطن في البلد هناك، انه لما نقول IO، IO ده زول البطل مواطن البسيط هناك، IO ده زول الدار يقلع حاجة ما حاجة بتاعه. معناته اذا اخواننا الفي SPLM IO قاعدين حسي هم ناس بتاع السلام، عشان كده نحن في قياده ونحن في SPLM قاعدين نقول احنا كلنا SPLM، لكن عشان تنفيذ بتاع السلام لسه في مسميات شكليه للحاجه الموجود، وكم نتجه هيجي اكد الكلام ده بعدين. الحاجه الثانيه تيجي لما لفينا في بكل المقاطعات، هو كان راجل عمل شديد. يعني لما كنا قسمنا كان الادوار الناس بيتكلموا فيه، هو كان بيوصي الناس كتير لحاجه بتاع الشغل بتاع التنميه، شغل بتاع الزراعه بالذات. يعني ما في رالي بنمشي فيه وما اتكلم انه خلي الزراعه يكون من الاولويات بتاعتنا عشان الناس ما يكونوا جعانين. وبالتالي انا بشوف حسي انت في ورطه، لانه انت جيت في موقع بتاع المسؤوليه الحس بيكون في يدك، لانه كلام كان بيكون سهل لما تقول لزول تاني سووا كده سووا كده، لكن حسي بقى انت، فانت اللي هتاخد القياده في كل الكلام اللي كنا قاعدين نتكلم فوقه في المره اللي فاتت. الجار نقول كمان ممكن للحضور في اليوم الاخير، وغريبه انه كان اخر يوم اشتغلنا اخر رالي كان لو يكون مبن، ومنه طوال المسا مشينا للحاكم السابق comrade ميون. كان نحن ذاتنا كنا في الرالة ومعانا ذاتنا حتى comrade governor هسي استاذنا منه على اساس انه بكره خلاص نحن اساس انه نقنقه طبعا ده حاجة طبيعي. حتى الليلة لما في يوم من الايام كل زول يجي يبدلوه، طبيعي انه في ناس بيكونوا مبسوطين وبيكون في ناس زعلانين. لكن الشهادة اللي انا داير انقله كزول جاي من باريا البلد، ممكن كل الناس الموجودين، حتى comrade ميول نفسه هو كان بيقول للناس انه ده حاجة انا كنت عارف، لانه يا جماعة كل وانا في ميوله الرئيس كان وصاه انه انتوا ناس ماشيين وتعرف انه بكره او بعد بكره حتسلم السلطة ده لزول تاني تنفيذا للاتفاقيه. فانا داير انقل الشهادة ده انه الناس حتى ميول نفسه كلامهم كان كلام ايجابي. اذا في ناس بينقلوا تحت، ما كل الناس طبعا بيقولوا كلام واحد. ده كويس عشان دائما للروح بتاع التعايش الناس موجودة فوق. كان في اجتماع الصباح، وحتى comrade governor نفسه برضه جا مرة، ويمكن مرة حتى بالمغار كان بتاع للحاكم. ده كان روح وده كان مبادرة كويس شديد. مشى سلم له وقال له comrade ميول أنا خلاص أنا راجع جوا. فيا جماعة إذا بانروا هناك وفي ديمنا هناك ما شفنا حاجة بطال، خلينا هنا نبدا من هنا. وقالوا يقولوا دائما انه كل مشاكل بتاع جنوب السودان بيبدا في جوبا هنا. خلينا اننا القاعدين هنا نتعاون مع قيادة بتاع comrade تيجي، ونتعاون مع قيادة بتاع SPLM لغاية حسي فوق comrade ميول. الكلام البطال اللي بيطلع مننا هو ممكن يخرب الشغل الماشي، الشغل بتاع التعاون الحسي الموجود. أنا مبسوط شديد لأنه الوعد حقنا هنا والكلام اللي ممكن الناس وصلوا ليه، أنا بشوف إنه لو الناس اشتغلت به فعلا هنشوف إنه هيكون في استقرار في البلد، لأنه إذا ده تنفيذ الاتفاقية. Once again, let's have a quick دعا مولانا تيك دود داو دينغ حاكم ولاية روينغ مواطني ولاية إلى ضرورة عمل من أجل الوحدة والسلام والمصالحة في الولاية. جاء ذلك لدى مخاطبة احتفال الذي نظمه مواطني الولاية بجنب شركات، مضيفا إنه سيعمل على محاربة الفساد في الولاية. خمسة enemies the poverty الفقر لازم يهربوا، ignorance الجهل لازم يهربوا بتعليم. في حاجة أساسي وأنا بقول لكم هنا وأنقلوا قبل ما أمشي روين، أنا ما أتحمل أي فساد. I will not tolerate any corruption. I'm very honest to you. أنا اشتغلت في القضائية من 2003 ل 2012. أنا ما سرقت أي زول. يا هو بيتي بينا. أنا قاعد نوم بيتي من قش. أنا I'm very proud. وأنا فخور جدا إنه نقعد في قش بتاعي ده وما في حاجة بعلم ضميري بالليل إنه سرقت بتاع مواطن أو شعب. لما لفينا في كل المقاطعات هو زول ما عنده مشكلة مع أي مواطن تاني. نيجي عندي مشكلة تغير عن بعدين كونت أتغنى تاكل كوينتين أتغنى لا نمشي تاكي بري. كل المقاطعات اللي لفينا فوقه أي زول كان بيقول لكم رتيجي إن يمندا ينيكو فاكر عند المشكلة كبيرة. المشكلة البسيطة اللي فيه أنا داير أكون صادق، الناس كانوا بيقولوا لو في مشكلة مشكلة حقنا بكون مثلا كانت أنت جاي وأنت جاي تقول أنت أيوه، لكن تيجي كان بيقول للناس نفس الكلام القيادة بتاعنا هنا قاعد يقولوا إنه ما في حاجة اسمه أيوه. Tell me pretty lies, look me in the face, tell me that you